امر حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ حسن عسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عائد، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ بھائیاں دی پوڑی وچھائی، خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول فرما۔ عزاداراں دا ٹرایا اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جوڑے بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ جو مریض ہن، صحت عطا فرما۔ تمام دی ڈیوٹی نوکری، میں حقیر دی نوکری اپݨی بارگاہ وچ مالک قبول فرما۔ پہلی اور آخری دعا ہے، وارث امام زمانہ، وارث خون حسین دا جلدی ظہور فرما۔ قابل بݨاویں امام دی زیارت توں مشرف ہو سکے۔ صلی علی محمد، آل محمد وعجل فرج قائم آل محمد۔ تمام دعائیں دی قبولیت واسطے اچی صلوات، بلند آواز۔ تھوڑا مائیک دا آواز کھولو، پرے چو۔ صلوات آندی تاں سارے کوں، اچی صلوات پڑھو۔ وقت بڑا تھوڑا ہے۔ پیارے بھائیاں دا ہک حکم ہے، حکم دی تعمیل ضروری سمجھدا۔ کلہا آ تاں مکمل مضمون پڑھا۔ ڈھیر سارے بی بی دے عزت والے مداح تشریف فرما ہن۔ ذمے لایا نے کہ شبیر دی جیڑھی پہلی قربانی ہے، جناب مسلم بن عقیل، ساکوں اوندے ݙو جملے سݨوا۔ بابا الطاف شاہ جی، اگر میں تفصیلی گفتگو اچ ونڄاں تاں وت میکوں گھنٹہ ݙیڈھ گھنٹہ چاہیدا ہے۔ میں احساس وی کرݨا ہے، بھائیاں دے وی حکم منݨے۔ جݙاں دا مدینہ چھوڑا ہئی حسین، بھیݨ توں لک لک کے روویا حسین۔ مجلس میں پڑھی کھڑاں، بندے سڄے کھٻے پئے ݙیہدن۔ وطنی نوکر نال ایݙی بے توجہی چنڳی نہیں ہوندی۔ تیݙی دعا دے سہارے نال ہی اساں چلݨا ہوندا ہے، پڑھݨا ہوندا ہے۔ بھیݨ توں لک لک کے عمران بھرا روویا حسین۔ یاسین بھائی، تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے، ہک ݙیہاڑے حسین ٻیٹھا روندا ہے تے سیداں دی دائی قریب آ کھڑی۔ جے سرگاݨی اڳلی سطر تے ہائے نہ کریسی تے ملک اچ کیڑھا عزادار ہائے کریسی؟ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، تھوڑی دیر پہلے ݙٹھی آندیاں تیݙا حسین روندا ٻہوں ٻیٹھا۔ واہ۔ مجلس کربلا بݨنی ہے، کیونکہ میݙی پنی ہوئی ذاکری ہے۔ تہاݙی حیات۔ یار، کمال ہے تہاݙی۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ ہک ویݨ ہئی، جس ویݨ واسطے بار بار حکم پیا ملدا ہئی، او ویݨ ہی چلو پڑھ چھوڑیساں۔ حسین تیݙا مٹی تے ٻہہ کے روندا ٻیٹھے۔ بی بی آہدی، ونڄ سݙ گھن آ۔ سیداں دی دائی، تہاݙی ساݙی سیݨ۔ ادب و حیا نال پڑھݨ دا عادی ہاں جو میں امتی ہاں۔ ہیں؟ ماء ہے تاں صرف سیداں دی، تہاݙی ساݙی سیݨ ہے۔ او بندہ ویکھݨا چاہنداں جیڑھا آہدے صبح دا آیاں، حالے تک میݙی اکھ دا وضو نہیں ہویا۔ بی بی ٹر پئی ہے، حسین دے قریب آئی ہے۔ آ بھیݨ کھڑی سݙیندی ہے۔ تیݙی ہائے نہ تھیوے، تیݙے مقدر دی بات ہے۔ مرید بھرا، حسین ٹر پئے۔ بھیݨ بھرا دو ݙیکھ کے پئی آہدی ہے، جے وکھرا رووݨا ہاوی تاں وت بھیݨ کوں جنگلاں اچ کیوں گھن آئے؟ لائن بھرا، میں کڑی نال کڑی ملیندا پیاں۔ مکمل مضمون کلہا ہوواں تاں پھر پڑھاں۔ جے وکھرا رووݨا ہاوی تاں بھیݨ کوں جنگلاں اچ کیوں گھن؟ آ بھیݨ بھرا ݙکھ ڳݨدے ہیں۔ او ݙکھ میکوں ݙسا جیڑھا توں وکھرا ٻہہ کے روندیں۔ جے تیکوں اماں زہرا دا ݙکھ ہے، تیں صرف سݨے میݙی ماء دا پاسا زخمی ہے۔ میں او دھی ہاں، میں ماء دے پاسے تے پٹیاں ٻنھدی رہی ہاں۔ حسن دا درد ہے، جی آکھاں، جی آکھاں۔ کربلا بݨا ݙتی ہے تساں بھائی، کربلا بݨا ݙتی ہے۔ جے حسن بھرا دا درد ہئی، جتنا رشتہ تیݙا اتنا میݙا۔ تیں صرف سݨے جو میݙے بھرا دے جنازے اچ تیر لڳے۔ توں ہائے کریں تے میں سطر پڑھاں تے ہک ویݨ پیا کرداں۔ تیں صرف سݨے تیر لڳے، میں بھیݨ آں، میں بھرا دے میت وچوں تیر چھکیندی رہی۔ بابے دا درد ہئی، تیں صرف سݨے ضرب لڳی، میں دھی ہو کے پٹیاں ٻنھدی رہی۔ اے کیڑھا درد ہئی جیڑھا وکھرا ٻہہ کے روندیں تے بھیݨ کوں نئیں ݙسیندا؟ شیعہ جیڑھا ہے، اوندی تاں بے وس ہائے نکل ویسی۔ ٹھڈا صاحب ورگے آہدے درد ای وݙے ہن، جیڑھے درد کوں میں رونداں، او وکھرا درد ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدے کیڑھا درد رویندے؟ ٹھڈا صاحب ورگے آہدے میݙے نانے نال میݙا ہک بابا علی ہوندا ہا، اوندی لکھاں تے تک نہیں پوندی۔ میݙے نال ہن چار علی، اگر چارے میݙے کٹھے لڳ ڳئے، میݙا مقصد پورا نہیں ہووݨا۔ ہائے کر چھوڑ، ہائے دا اجر ہے بھائی۔ ایݙی وݙی گرمی ہے، تیݙا اتنا رووݨا۔ بسم اللہ کرنا، نوکر سے۔ چارے میرے کٹھے چلے ڳئے۔ جیڑھے مشن واسطے میں ٹراں، جیڑھے مشن واسطے میں وطن چھوڑے ہے۔ بابا جی دعا کرو، میں تہاݙی دعا دے سہارے نال ہی پڑھداں۔ قبر حسین دی قسم ہے، جیڑھلے آکھے نا جو سارے میݙے کٹھے لڳے ڳئے، بھرا دو ݙیکھ کے آہدی کیڑھے کیڑھے؟ اکھاں توں کم گھندا ہے، ٻول نہیں سڳدا۔ ولا ݙٹھس، ݙس تاں سہی۔ ٹھڈا صاحب ورگے آہدے، پہلا علی محمد حنفیہ، ݙوجھا علی مسلم بن عقیل، تریجھا علی عباس۔ سرگاݨی آلے ہو، تساں قدیمی عزادار ہو، میں تہاݙے اچ کوئی پہلی مجلس نہ پڑھݨ آیا کھڑوتا۔ میں تہاݙیاں دعاواں نال بݨا ہویا ذاکر ہاں۔ اڳلی سطر تے کیڑھا عزادار ہے جیندی ہائے نہ نکلسی؟ چوتھے علی دا ناں حسین ݙسیندا نہیں تے اکھاں توں کم گھندا ہے۔ بھرا دو ݙیکھ کے آہدے ݙسا تاں سہی چوتھا علی کیڑھا ہے؟ مٹی تے ڄاݨ کے آہدے جے سچ پچھیں تاں گھٹ میݙا سجاد ہی نہیں۔ نہیں، نہیں، اے تیݙا معیار ہی نہیں۔ جیویں توں سݨدا، ہتھ نہ ٻل سئیں، جوانی نصیب ہووے۔ گھٹ میرا سجاد۔ ہاں، ترتیب میں ݙسدی، عمل توں کر۔ کیڑھی؟ فرمیندی ہے، مسلم بن عقیل کوں بھیڄ ݙے کوفے، جو کوفے آلیاں دے پئے آندن خط۔ میں حسین دی پہلی قربانی دی غربت کھڑا پڑھاں۔ بندے ہتھ ٻنھ کے ٻاہون، مرضی دی ڳل ہے۔ ہیں؟ محمد حنیف کوں، حنفیہ کوں بھیڄ ݙے مدینے، جو بیمار کلھی نہ راہوے۔ باقی کتنے بچ ڳئے؟ ݙو۔ کیڑھا؟ عباس، ہک سجاد۔ بھرا دو ݙیکھ کے آہدے، ہک دا ضامن توں پئے ونڄ، ٻئے دی ضامن میں پوندی ہاں۔ سجاد دا ضامن توں پئے ونڄ، جو تیرے بعد ہووݨے امام۔ عباس دی ضامن میں پوندی ہاں، تیݙے نال وعدہ کردی ہاں، جتھاں جیویں آکھسیں، اوویں ام البنین دا چن منیسی۔ کمال ہے بھائی، کمال ہے۔ بس ویݨ دے قریب کھڑا لڳدا، سارا تفصیلی مضمون نہ پڑھ سڳدا، وقت جو اتنا ہے۔ ماتمیو، عزادارو، میکوں ممبر دی عظمت دی قسم ہے، ہکل ماری اس۔ محمد حنفیہ، جی سردار، تیں مدینے ونڄݨا ہے۔ کیوں؟ بیمار کلھی نہ راہوے۔ ایہا ڳل سݨو، تیری عبادت ہو ویسی، توں گھر تک روسیں۔ جیلے آکھے نا جو تیں مدینے ونڄݨا ہے، ایویں شبیر دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، حکم توں انکار تاں کوئی نہیں، جے میں مدینے ونڄݨا ہے، وت میں اپݨیاں بھیݨیں دے محمل گھن آواں۔ سید آہدے، محملاں دی کیڑھی لوڑ ہے؟ ٹھڈا صاحب ورگے آہدے، انہاں کوں وطن تے گھن وینداں، جیڑھیاں نانے دے روضے ادھی رات لویندیاں۔ اے ہے میݙے وطن دا معیار۔ فرمیندے، نہیں، انہاں سارا میݙے نال ٹرݨا۔ مولا، تے میں مدینے؟ شبیر آہدے، ہاں۔ انہاں تیرے نال؟ فرمیندن، میں کرنی ہے کربلا علی اکبر دی شادی۔ تیݙی جو ہائے نہ تھئی ہووے تو میں ایندے اچ کجھ نہیں کر سڳدا۔ مٹی تے ٻہہ کے شریفاں دے غم اچ رووݨ آلے لوگو، اکبر دی شادی دا نام ہے۔ محمد حنفیہ مٹی تے جھݨ پئے تے شبیر دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا، اے ݙسو کتھوں دا قانون ہے، بھتریجے دی شادی چاچا نال ہی نہ ہووے؟ خدا گواہ ہے، ہنجوں لڑ پئیاں مظلوم دیاں تے رو کے آہدے، نہ رواؤ، جنج دی ترتیب وکھری ہوسی، مرد تھوڑے ہوسن، مزدوراں ڈھیر ہوسن۔ واہ بھائی واہ۔ مسلم، پئے کوفے۔ کلھا ونڄݨا نہیں، محمد تے ابراہیم کوں نال مکا چھوڑ۔ جیڑھا تھک نہیں پیا، میں ویݨ دے قریب آ ڳیا۔ تیں کوفے ونڄݨے۔ کلھا نہیں، محمد تے ابراہیم کوں نال۔ گاݙی چ آیا۔ ایݙوں مسلم کوں روانہ کیتے، ایݙوں حسین دے سر تے ہتھ۔ اماں فضہ، خیمہ اچ اعلان کر۔ جئیں جئیں غازی دی بھیݨ دا اڄڑدا ݙیکھݨے۔ مصائب دے لفظ ہوندن سلیم دا۔ جئیں جئیں غازی دی بھیݨ دا اڄڑدا ݙیکھݨے، اوندے خیمے اچ آوے جو میں بھݨیجاں کوں کوفے پیا بھیڄے۔ ساریاں پردہ دار بیبیاں کٹھیاں تھئیاں، پتراں دی تیاری کرائی، چوٹیاں ݙوائیاں۔ مسلم دی دھی ہے، جیندا ناں ہے فاطمہ بنت مسلم، ماں دے قریب آ کے آہدی، اماں انہاں نال پیار ہی کر، انہاں دیاں چوٹیاں ݙوا۔ اماں میں تیکوں کوئی ڳل ݙسݨ آئی ٻیٹھی ہاں، ݙس میݙی دھی۔ رو کے آہدی، انہاں نال پیار کر، میݙے بھراواں جیندا کوئی نہیں ولݨا۔ یار شیعہ گھر دا بندہ تیݙا رو پوسی تے ہائے نکل ویسی، عمران بھرا جلے آکھے جیندا نہیں ولݨا۔ ماں منہ تے ماتم کر کے آہدی، کیہو جہے ڳلاں پئی کریندی؟ رو کے آہدی، اماں سچ ݙسی کھڑی ہاں، اگر میݙے بھراواں جیندا ولݨا ہوندا، ماما عباس مٹی تے ٻہہ کے رووے نہ۔ ماما عباس روندے، اکبر بھرا روندے، ماما حسین، واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ پتراں نوں تیار۔ جی جی، اچھا میں نوکر ساں، میں تاں تہاݙی ہنج دو ݙیہدا کھڑوتاں۔ میں تاں سارے عزاداراں دیاں اکھاں دو ݙیہدا کھڑاں، وضو تھیوے تے میں ویݨ کراں۔ ماتمی عزادارو، وت اے ڈھک ساری لمبی تفصیل، اگر اتھے تیاری تیاری تے کھڑا رہواں تاں ڈھیر سارا وقت۔ پتراں نوں تیار، جناب مسلم تیار تھئے، پتراں نوں روانہ کیتا۔ جتنے تک پتراں دی کنڈ ݙسدی رہی تے ماء چپ کر کے ݙیہدی رہی۔ جیلے اکھاں توں اوجھل تھی ڳئے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی ہے، میݙا اللہ، ہݨ میں غریب ہاں۔ کوفے آیا، کافی ہزار بندے نے جناب مسلم دے ہتھ تے بیعت کیتی۔ مضمون مکاوݨ دا ݙا ہی آندا ہے۔ کافی ہزار بندے جناب مسلم دے ہتھ تے بیعت کیتی۔ جݙاں مغرب عشاء دی نماز پڑھا ٻیٹھے، پچھاں مڑ کے ݙٹھس، ݙو چھوٹے پتر، ہک ہانی، ہک جناب مسلم، جوڑی کوں نال لا کے توا دے دروازے تے اتنی جلدی کر چھڈی۔ دھکا الباب کیتس، توا نامی مستور ٻہہ رہی ہے۔ کون ہے؟ میں حسین دا وکیل ہاں۔ توا آہدی، ٻاہر کیوں کھڑ ڳئے، اندر لنگھ آ، میں تیݙے پتراں دی نوکر ہاں، اے گھر تہاݙا ہے، تسی مالک ہو۔ وت ݙیکھ کے پئی آہدی، تے تیݙا اپݨا گھر کوئی نہیں؟ مسلم دی آواز ای ہے، جے میرا گھر ہووے ہا، اس ویلے رات دے میں تیݙے بوہے تے ٻہواں ہا۔ آ اندر لنگھ۔ اندر گھن آئی، اچھے پلنگ، بسترے، کھاݨا تیار کر ݙتس۔ اتھاں آپ سم، اتھاں پتراں کوں سم۔ ویݨ دے قریب آ ڳیا، جے توں تھکا نہ ہوویں تاں۔ اتھے آپ سم، اتھاں پتراں کوں سماویں۔ اڳلی ڳالھ کراں ݙکھ آلی۔ میں تیݙی توجہ دو کھڑوتا ݙیہداں، بندے حیران ہو کے ٻیٹھے سݨدن۔ جیلے آکھیا نا، اتھاں آپ سم، اتھاں پتراں کوں سماویں، لڑھ پئیاں ہنجوں جناب مسلم دیاں تے توا دے پاسے ݙیکھ کے آہدے، تیری مہمان نوازی دا شکریہ۔ جے میݙے تے منت لاویں تے ناراض نہ تھیویں، اساں پیو پتر اڄ رات کٹھے سمݨا۔ کٹھے کیوں سمدے ہو؟ فرمایا، ہو سڳدی ہے میݙی زندگی دی آخری رات ہووے، ہو سڳدا ہے میں سویرے، لڳے ہو بابا، بسم اللہ، آؤ وارث متام ہو سہی۔ میں کیوں بلاواں؟ سید ہے، وارث متام ہے، مالک انہاں دا سایہ قائم رکھے۔ مجلس کی نہیں ویندی۔ جیڑھا حسین کوں روندا ہے، او انہاں چیزاں توں نہیں ݙیہدا۔ انہاں دی دعا دا تاں سئیں اثر ہے، ثمر ہے۔ بسم اللہ۔ مکاݨ جلیسن، اساں مکاݨ ݙیسوں۔ کہ جنازہ جو آوݨے، سطر پڑھاں چا۔ ماتمیو، عزادارو، میکوں ممبر دی قسم ہے، صبح نو مدار تھئی، توا دا پتر ہے جیندا ناں بلال ہے، میݙو ݙکھائے پئی، ناں بلال ہے۔ سڄے کھٻے نہ ݙٹھا کر، تیݙی اپݨی عبادت ہے، میݙی اپݨی عبادت ہے، جیڑھی میݙی عبادت ہے، او میں کریندا کھڑاں۔ میں اپݨی قبر سوکھی کرنی ہے، تیں اپݨی قبر سوکھی کرنی ہے۔ ضروری نہیں جو دھاڑاں مار کے رووو تے اٹھی ونڄے مجمع تے او مجلس ہوندی ہے۔ پنج بندے اتھوں روون ٻیٹھے، آوݨ دا مقصد پورا تھی ڳیا۔ میکوں قبر حسین دی قسم ہے، بلال گھر اچ آیا، اماں کون رہندا پئے ساݙے گھر اچ؟ ایندی ماں ݙیکھ کے آہدی، ݙسیں کہیں کوں نہیں، حسین دا وکیل ساݙے گھر اچ مہمان۔ اے ہݨ سوہݨی ہے کیتی وے۔ بابا جی میں ویݨ پیا کرداں۔ میکوں ممبر دی قسم ہے، دربار اچ اے مخبری کیتی ہے۔ تساں حسین دے وکیل کوں ودے ڳولیندو؟ حسین دا وکیل ساݙے گھر مہمان۔ فوج چڑھ پئی۔ کتنی جلدی کراں بھئی؟ فوج چڑھ پئی۔ سڄو کھٻو۔ آوازاں بلند ہو ڳئی ہن۔ ٻاہر آ، نہ تاں اساں اندر لنگھ آسوں۔ اللہ گواہ ہے بابا جی، تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، جوڑی کوں ہاں نال لیندا ہے، تلوار اچ چیندا ہے۔ تے توا دے پاسے ݙیکھ کے آہدے، میݙی جوڑی دی پہرت ہووی، انہاں دی امڑی دور ہے، انہاں دیاں بھیݨاں دور۔ رو سڳدے تاں میݙو ݙیکھ، میں تاں تیݙے واسطے ہنج کھڑا پھرناں، انہاں دی امڑی دور ہے، انہاں دیاں بھیݨاں دور ہن، پردیس دا معاملہ ہے۔ میݙی جوڑی چھوٹی ہے، کلھے ہن۔ ٻہہ رہے جناب مسلم، فوج تاں ہر پاسوں ہئی۔ اتھائیں میں فوج دا تذکرہ ہی کراں کو تاں وت ڈھڳ سارا وقت گزر ویسی۔ ہک ایہو جہی فوج آئی ہے جنہاں کھݙے لہن، جناب مسلم کوں دھوکے نال گرفتار کیتا نے۔ اتھائیں میں نقشہ بݨیندا رہناں، چاہے کچھی ہووے، چاہے اپر ہووے، کتھائیں ہووے، نقشے تے بابا جی عبادت پوری ہو ویندی ہے۔ انہاں کیڑھے رنگ نال جناب مسلم نوں گرفتار کیتے؟ اس رنگ نال ٻدھا نے۔ کوئی سڄو پیار کردے، کوئی کھٻو پیار کردے۔ لڑھ پوندیاں ہن ہنجوں غریب دیاں۔ ہک میݙے نال غازی ہووے، ہک میݙے نال اکبر ہووے ہا، مولا، اڄ کلھا نہ مریجاں ہا۔ سرگاݨی آلیو، کیڑھا عزادار ہے جیندا ہتھ سینے تے لئی آندا، فوج چڑھی ہے، کجھ عورتاں ہن جیڑھیاں چھتاں تے سوار۔ عمران بھرا، تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم، انہاں دی حالت کیڑھی ہے؟ کپڑے ہتھیں آلے، اتے تیل سٹا ہویا، کپڑاں نوں اڳ لڳی ہوئی ہئی۔ جیڑھی ڳلی اچ مسلم لڑھدا ودا، انہاں کپڑے سٹے۔ ہک کمینی عورت چکی دا پڑ سٹا ہے، جیڑھا مسلم دے ہونٹ تے لڳا ہے، ہونٹ کٹی ڳئی ہے۔ ہتھ ودھا کے آہدے، کوئی ہے جیڑھا زخمی نوں پاݨی ݙیوے؟ آہدے، مینوں پیاس کھا ڳئی ہے، میں تسا پیا مرینداں۔ آہدے، کلھا نہ مریجاں ہا، میݙی جوڑی نال۔ عبادت کر سڳدے ہو تاں کرو۔ یقیناً گرمی زیادہ ہے، یاسین بھرا، بندے تھک ہی پئن۔ خدا کے بھائی، بھائی جان، کوئی گلہ نہیں تہاݙے اتے، مسلسل کوئی نہیں رو سڳدا۔ بابا الطاف شاہ جی نے مسلسل رنے تاں صرف سرکار سجاد رنے۔ توا پاݨی دا جام لے آئی اے، میݙو ݙیکھے، اسے سطر تے مجلساں مک ڳئیاں۔ بابا ساغر شاہ جی توا پاݨی دا جام لے آئی اے، مسلم منہ نال لے ڳئی اے، ہونٹ آلا خون پاݨی اچ رل ڳئی اے۔ خدا گواہ ہے، او پاݨی آلا جام مسلم دیوار تے ویٹھا ہے۔ توا دی آواز آئی اے، مولا پاݨی ہور گھن آواں؟ مسلم دی آواز آئی اے، توا میں پاݨی پیوݨ واسطے تاں کوئی نہیں منگا۔ آہدی اے، مولا کیڑھی چیز واسطے منگا وے؟ مسلم دی آواز آئی اے، توا میݙو ݙیکھ، اڄ 9 ذی الحج اے۔ 32 ݙیہاڑاں بعد اس رستے نالوں ہک قافلہ گزرسی آ۔ بھیݨ محمل تے ہوسی آ، بھرا نیزے دی چنج تے ہوسی آ۔ جیڑھا نیزے دے اتے ہووے، اوندے سر دے تلے ونڄ کے آکھسے، توں ہی تسا مارے، او تیݙا وکیل ہی تسا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان، ڈھیر سارے ٻیٹھے ہو۔ رو کے آکھے چا، توں ہی تسا مارے، تیݙے وکیل کوئی نہیں پیندا۔ بھائی جان مکا چھوڑاں، جی بابا حوصلے نال، حوصلے نال اپݨے اتے کنٹرول کرسو۔ میں اڄ ہک ویݨ پڑھدا، زندگی دا کوئی پتہ نہیں۔ میݙا گھر ہے، میݙا وطن ہے، میں دعا گھنݨ آیا، ذاکری نہیں مناوݨ آیا۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے عزادارو، اینوں گرفتار کیتا نے، دربار اچ لائے، لعنتی ݙیکھ کے آہدے، مسلم، میں تیݙا امیر ہاں، میݙا سلام کر۔ مسلم دی آواز آئی اے، لعنت کرینداں تیݙی امارت تے۔ میݙا ہکو امیر ہے، عالیہ دا ویر ہے، جیندا نام حسین ہے۔ میں اکبر دے بابے دا سلام۔ چوٹی چوں آواز آئی اے، مسلم، میں تیݙے اتے راضی ہاں۔ اوکھے ٹائم تیں میݙے ٻچڑے کوں امیر سݙائے۔ میں بتول وعدہ کریندی ہاں، قیامت تک توں امیر سݙیسیں، میݙا ٻچڑا غریب سݙیسی۔ او بت حوصلہ، حوصلے نال۔ جی بھائی جان، نوکر جو ہاں، اے ہے تیݙا معیار سݨݨ دا، میں تیݙا نوکر جو ہاں۔ آہدے جلدی کرو، دارالامارہ دی چھت تے لے ونڄو، حوصلہ کرو، تو ویݨ پڑھدا۔ آہدے جلدی کرو، دارالامارہ دی چھت تے لے ونڄو۔ دارالامارہ دی چھت تے لائے، لعنتی ݙیکھ کے آہدے، مسلم کوئی وصیت ہئی تاں کر لے۔ مسلم دی آواز آئی ہے، چند درہماں دا مقروض، میݙا گھوڑا ہی ویچ چھڑائے، میݙی زرہ ویچ چھڑائے، میݙی تلوار ویچ چھڑائے، میݙے قرضے ادا کر چھڑائے۔ او شیعہ کیڑھا ہے جیڑھا آہدے صبح دا آیا حالے تک میݙا ہتھ سینے تے لئی آندا؟ مسلم دی آواز آئی ہے، میݙے قرضے ادا کر چھڑائے۔ منت پیا کرینداں، جے پھر سڳائے کہیں بندے نوں مکے بھیج چھڑائے۔ اوکوں آکھائے حسین کوں آکھ، بھیڑی نال لا کے کوفے نہ آوے۔ او کوفے دے لوگ رذیل ہن، تیݙے نال پردہ دار بھیڑیے، تیݙے نال شریف۔ حوصلہ۔ مجلس کربلا ہے۔ میں تیݙا نوکر، جے توں تھک نہ پیا ہوویں، میں تاں کوشش کھڑوتا کرینداں جو ہر عزادار دی اکھ دا وضو ہووے۔ ماتمی عزادارو، اتھاں مسلم دی اے حالت، ہک منزل تے غریب دے دیرے لڳے ہوئے، عباس دوڑدا آئے، شبیر دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، تینوں بھیݨ دی چادر دا واسطہ ہے، منت لا، مینوں کوفے ونڄݨ ݙے۔ سید آہدے، عباس کوفے کے ونڄ کریسیں؟ غازی دی آواز آئی ہے، مولا میں نہ روواں، ٻیا کون رووے؟ ساری رات میݙی بھیݨ رقیہ کوں نیندر نہیں آئی ہے۔ میݙے کول آ کے آہدی ہے، غازی کوئی میݙی جوڑی دی خبر ہووے۔ انہاں بھیݨاں دی عید نہیں ہوندی جنہاں دے بھرا گھر نہ ہووے۔ تساں امتحان تے جڑ ڳئے ہو، امتحان گھنݨے تاں وی میں ڈیوٹی کھڑا ݙینداں۔ بابا جی دعا کرو تاں میں آخری جملہ پڑھݨا چاہنداں۔ منبر دی عظمت دی قسم ہے، سید آہدے، عباس اتنا لمبا پندھ نہ کر، میݙی انگلی دے درمیان ݙیکھ۔ جݙاں غازی ݙٹھا ہے، غازی دا عمامہ لہہ ڳیا ہے۔ سید آہدے، عباس کے ݙٹھائی؟ آہدے، مولا ہݨ تیݙی منت کرینداں، مینوں ونڄݨ ݙے۔ سید آہدے، کیا ݙٹھے؟ آہدے، کیا ݙساواں، اچا دو منزلہ مکان، تلے پکی سڑک ہے، ہݨ ونڄݨ ݙے۔ اے لعنتی میݙے بھرا دا سر قلم کریسی، ایݙوں سر تلے آسی، میں جھولی ونڄ بݨیساں۔ سید آہدے، غازی اے ݙٹھائی، ہݨ ذرا تلا ݙے۔ سرگاݨی آلیو، جݙاں غازی ݙٹھا ہے، کالے برقعے آلی بی بی ہے جیڑھی جھولی بݨائی کھڑی ہے، آہدی کھڑی ہے، لہیا او ماں دی جھولی حاضر ہے، کوئی ہک جا مقرر۔ واہ بھائی واہ، اے ہے میݙے وطن دا معیار، میں تیݙا نوکر، منبر دی عظمت دی قسم ہے بھائی جان، انہاں مسلم دا سر قلم کیتا ہے۔ سرگاݨی آلیو، سر قلم ہوئے، کوفہ دے مین دروازے تے مسلم دا سر لٹکایا ہے۔ کیڑھا عزادار ہے جیڑھا حالے تک نہیں رنا؟ پٹݨا ای تاں مینوں ݙیکھے، میں اوں مقتول دا واقعہ پڑھ، لایو بھائی لایو، واقعہ پڑھداں جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے، پورے شہر اچ عید منائی ڳئی، جیندی جوڑی نہر فرات دی مݨ تے بے رحمی نال کہائی ڳئی، جیندی بیوہ زوجہ۔ تساں تھک پئے ہو، بابا دعا کرے۔ اڳے گھن آؤ۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ میں تیکوں اڄ مسلم دیاں دھیاں دا ویݨ سݨینداں۔ کیڑھا عزادار ہے جیڑھا حیران ہویا بیٹھا ہے؟ اس بندے دا ضامن کوئی نہیں۔ عمران بھرا، جناب مسلم دا جنازہ تیرے سامݨے آ ڳئی ہے۔ حسین دی پہلی قربانی مسلم دے وعدے دے مطابق 12 محرم والے ݙیہاڑے جݙاں مسلم دیاں دھیاں دا قافلہ گزرے، بابے دے سر تے دید پئی ہے، مسلم دی دھی رنی ہے، رو کے آہدی ہے، گھر دھی دے۔